جی السلام علیکم گلیں چاروکاں، اے منی دومی ویلوگ ایں۔ ما چہ پروگرام کتا ایران روگے۔ ما در اتکگیں اود چہ سرا مندا ملا چاتا پرچی گپتا و ما انی سریں نہنگا۔ جی۔ جی۔ السلام علیکم۔ ہمیں وڑ بالکل۔ واجہ استاد دادشاہ صاحب قبلہ دیما چارا میں نظر۔ السلام علیکم۔ جی السلام علیکم، ندارگ چی وڑیں؟ زی ما اتکیں نو دوئیگا مارا کمو سیکورٹی فورسز مسئلہ و مسائل ہست، مارا دیم روگا گڑا روگ مارا نبی۔ ما ہمدا دوئیگا داشتا صوب سریں، دوشی برال سک گوار بیتا، سنگت شمار گوار حال والا مر دیاں۔ لوکاں دوشی گوار چو اے وڑا بیتا کہ منا یا سلیپنگ بیگ تلا بیتگاں و یا بلاہیں ٹریں کمبلی گا۔ جو۔ مردین گوارا من واپس گانا منی بار پچ بی۔ جی۔ جی السلام علیکم سنگتاں، ندارگ چی اے وڑیں؟ یہ گاڑی چیرا بلکہ شما گوشے لاشے کپتا، واجہ لاشے نہیں۔ یہ ڈریوری دوشی سردیا جتا گاڑی چیرا وپتا۔ ادا واجہ ہمشیں ڈیزل کار ہمشیں۔ اگر کسی کتکاں من گوشاں اے مردانی کاریں۔ ایشی ہما مردم کن کہ یا برداشت بازیں، ہما مردم کاریں کار۔ اور یک برداشت نہیں اور لوگاں واپسی۔ جی استاد نبیل صاحب، ترا چنچو واریں تو اے روڈ کارا ہے؟ یہ اب سکن یعنی یہ ہٹا ہیرانے کا؟ اچھا، یہ ہیران ہٹا تقریباً من بی 10 11 سال۔ ہاں؟ اچھا، یہ راہ تئی دلا چون ہے؟ منی دلا یہ راہ شر ہیں۔ چونے کار ہے چونے؟ کار واللہ تو بغیر سمجھا نہیں۔ ہنیگیں دور توکا منگشاں گاڑیا باب کن ہنی یک دو سال ہیں۔ یہ کار منی سمجھا نہیں آئے گئے۔ پیسرا ما آزاد بیتگیں، ما ہر نیمگا شتگیں۔ پیسرا کار ہما ٹیم بیتا، ہنی میں سمجھا نہیں آئے گئے۔ چار بندی گئے۔ او چار مزنیں واجہانی دستیں کار، یکی گوشی بند ایں، یکی گوشی پچیں، مئے سر پر کنگا رہے، مطلب من دل گوشی گاڑی بہا کنی دگہ راہ ہچ پچ نہ کپت، تو وسا بنداری مرد۔ رہن دارا۔ السلام علیکم۔ جی السلام علیکم۔ جی گپ جان۔ ما ہمشی لوگا در کپشنا، جان بچے ما ادا اتکگیں، اے ذلیلیاں ایں، سزدیا ما مفت نو یہ نہیں، یہ راہ پچے، ما ودا بزگے نو یہ نہیں، پوجیاں بگو دست دی پہ دلا دئیے، چہ سرپد کرے۔ یہ نا ابدوئی کے نہ مندیں، ما ودا کجا جاگی شما داشتا۔ نوکیں جاگی ہم تو دار کنا۔ ما کلا ویل نیلا ما لوگا واپسی۔ تی سند اندازہ آ وقتی ڈیزل گیر یک ڈرمبے بیتا، 250 بیتا، ہما وقتی ما شروع ہوا۔ جی۔ چہ کہیرتوکا، صحیح ہے نا؟ اولی اولی مردم، من و مستری رضائی بیتا، اتکگیں چہ کہیرتوک راہا۔ یہ وڑیں طریقہ و یہ وڑیں زلزلہ ما نیتا۔ ما کائیں، ما ذلیل ایں، اودا ما انچو تکلیف نہ بیتگیں، ما ادا کائیں، ما دوشی ادا ما کائیں، ما یا رندے ہپت روچا پس اتگیں، ہمدا نہ وراگ نہ چیز، نگن پگ تو وارتا ما۔ یہ واجہ گاڑی والا، بوجھ، بوجھ۔ ہاں، سنگت، کجا روگا ہے؟ تو کدی اتکے؟ انی پیداکے؟ دوشی اتکے، سردی سر وقت گیا۔ انی کجا روگا؟ راہ گوشی دیما بند ہے۔ ہاں، دیما کمر دارے پتا۔ جی، سلامت بات۔